يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير للخلق كلهم. الحمد لله منشئ الخلق من عدم، ثم الصلاة على المختار في القدم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. جاءت لدعوته الأشجار ساجدة تمشي إليه على ساق بلا قدم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير للخلق كلهم. كأنما سطرت سترا لما كتبت فروعها من بديع الخد في اللقم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير للخلق كلهم. مثل الغمامة أن سار سائرة تقيه حرا وطيس للهاجر همي. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير للخلق كلهم. أقسمت بالقمر المنشق إن له من قلبه نسبة مبرورة القسم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. وما حوى الغار من خير ومن كرم، وكل طرف من الكفار عنه عميد. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. فالصدق في الغار والصديق لم يرما، وهم يقولون ما بالغار من أدم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير للخلق كلهم. ظن الحمام وظن العنكبوت على خير البرية لم تنسد ولم تحمي. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. وقاية الله أغنت عن مضاعفته من الدروع وعن علم من الأتم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير للخلق كلهم. ما ساماني الدهر ضيما
ما استأجرت به إلا ونلت جوارا منه لم يظلم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ولا التمست من الدارين من يده إلا استلمت الندى من خير مستلم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير للخلق كلهم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير للخلق كلهم لا تنكر الوحي من رؤياه إن له قلبا إذا نامت العينان لم ينم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم لا تنكر الوحي من رؤياه إن له قلبا إذا نامت العينان لم ينم وذاك حين بلوغ من نبوته فليس ينكر فيه حال محتلم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم تبارك الله ما وحي بمكتسب ولا نبي على غيب بمتهم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم كم أبرأت واصبا باللمس راحته وأطلقت آدبا من ربقات اللمم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وأحيت السنة شهر دعوته حتى حكت غرة في العصور الدهم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم بعارض جاد أو خلط البطاح بها سيب من اليم أو سيل من العادم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير للخلق كلهم يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير للخلق كلهم إلى حضرة النبي المصطفى محمد صلى الله عليه وسلم الفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغلوب عليهم ولا الضالين آمين وإلى حضرة جميع الأنبياء والمرسلين الفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين
الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغلوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرة أزواج رسول الله صلى الله عليه وسلم وأولاده وجميع أهل بيته أجمعين الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغلوب عليهم ولا الضالين آمين. وعليكم السلام ورحمة الله وبركاته. اللهم وإلى حضرة جميع أصحاب البدرين وسائر الصحابة كلهم أجمعين الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغلوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرة أويس القرن وأمه رضي الله عنهما الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغلوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرة جميع الأقطاب والأغياث والأولياء والشهداء من لدن آدم نبي عليه السلام إلى يوم القيامة من الجن والإنس ذكرا وأنثى. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغلوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرة هذا الولي وآبائه وأمهاته وأساتذته ومشايخه الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغلوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرة آبائنا وأمهاتنا وسائر أقاربنا وجميع المسلمين والمسلمات كلهم أجمعين الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغلوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرة تاج العلماء قدس الله سره العزيز وإلى حضرة أستاذ قدس الله سره العزيز وإلى حضرة فصود دم قدس الله سره العزيز وإلى حضرة بحر العلوم وكأستاذ قدس الله سره العزيز وإلى حضرة سيد يوسف الجيلاني
വൈലത്തൂർ തങ്ങൾ ഉപ്പാപ്പ ഖദ്ദസല്ലാഹു സിർറഹുൽ അസീസ് വഇലാ ഹളറതി ആഷിഖുർ റസൂൽ കുണ്ടൂർ ഉസ്താദ് ഖദ്ദസല്ലാഹു സിർറഹുൽ അസീസ് وإلى حضرة بحر العلوم أوكي أستاذ قدس الله سره العزيز كلهم أجمعين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغلوب عليهم ولا الضالين آمين. നമ്മളിൽ നിന്ന് മൺമറഞ്ഞു പോയ നമ്മുടെ ഉപ്പാക്ക് വേണ്ടി ഉമ്മാക്ക് വേണ്ടി ഇൻഷാ അല്ലാഹ് ഒരു ഫാത്തിഹ ഓതി നമുക്ക് ഹദിയ ചെയ്യാം. അൽ ഫാത്തിഹ. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغلوب عليهم ولا الضالين آمين. അല്ലാഹുവേ, ഞങ്ങൾ ചൊല്ലിയ ഫാത്തിഹകളൊക്കെ ഞങ്ങളിൽ നിന്ന് റബ്ബേ നീ പരിപൂർണമായി നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, ഇതിൻ്റെ എല്ലാം മിസ്ലി സവാബ് റബ്ബേ ഹബീബായ തങ്ങളുടെ ഹദ്റത്തിലേക്ക് അംബിയാക്കൾ, ഔലിയാക്കൾ, ശുഹദാക്കൾ, മഹാന്മാരായ ബദരീങ്ങളുടെ ഹദ്റത്തിലേക്ക് എത്തിക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, അതുപോലെ ഈ മജ്ലിസുമായി ബന്ധപ്പെട്ട് സഹകരിച്ചവരാരൊക്കെയുണ്ടോ അല്ലാഹുവേ, ഞങ്ങളിൽ നിന്ന് മൺമറഞ്ഞു പോയ ഞങ്ങളുടെ പ്രിയപ്പെട്ട മാതാപിതാക്കൾ, ബന്ധുമിത്രാദികൾ, അയൽവാസികൾ ആരൊക്കെ മരണപ്പെട്ടു പോയവരുണ്ടോ എല്ലാവരുടെയും അവരിലേക്ക് റബ്ബേ ഞങ്ങൾ ഓതിയ ഫാത്തിഹയുടെ മിസ്ലി സവാബ് റബ്ബേ ഖബറിൽ നീ നൽകണേ അല്ലാഹ്. ഖബറിനെ സന്തോഷത്തിലാക്കണേ അല്ലാഹ്. മരണപ്പെട്ടു പോയ ഉപ്പയുടെ, ഉമ്മയുടെ ഭാര്യ, മക്കൾ, അയൽവാസികൾ, ബന്ധുമിത്രാദികൾ, കൂട്ടുകുടുംബങ്ങൾ ആരൊക്കെയുണ്ടോ എല്ലാവരുടെയും ഖബറിനെ വെളിച്ചമേകണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ഖബറിനെ വിശാലമാക്കണേ റഹ്മാനെ. സ്വർഗീയ പൂന്തോപ്പാക്കണേ അല്ലാഹ്. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. പ്രിയമുള്ള സഹോദരന്മാരെ, ഒരു ദിവസം മുഴുവൻ ദിക്റ് ചൊല്ലിയ പ്രതിഫലം കിട്ടുന്ന അതിമഹത്തായ ദിക്റാണ്. എല്ലാവരും ഒരു മൂന്ന് തവണ മനസ്സറിഞ്ഞ് ആത്മാർത്ഥമായിട്ട് ഇൻഷാ അല്ലാഹ് ചൊല്ലുക. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മൾ ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ആമീൻ. സുബ്ഹാനല്ലാഹി വ ബിഹംദിഹി عدد خلقه ورضا نفسه وزنة عرشه ومداد كلماته. سبحان الله وبحمده عدد خلقه ورضا نفسه وزنة عرشه ومداد كلماته. سبحان الله وبحمده عدد خلقه ورضا نفسه وزنة عرشه ومداد كلماته. അല്ലാഹുവേ, നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനെ.
അല്ലാഹുവേ നീ ഖബൂലാക്കണേ അല്ലാഹ്. إن شاء الله استغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه. أستغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه. أستغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه. അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ പാപങ്ങളെല്ലാം നീ പുറത്തു തരണേ റഹ്മാന്. ചെയ്തു കൂട്ടിയ പാപങ്ങൾക്ക് കണക്കില്ല അല്ലാഹുവേ. ചൊല്ലിയ അദ്കാറുകൊണ്ട് ബർക്കത്ത് കൊണ്ട് നാദാ എല്ലാ പാപങ്ങളും നീ പുറത്തു നീ മാഫാക്കി തരണേ റഹ്മാനേ. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് ഒരു തവണ ചൊല്ലിയാൽ 6 ലക്ഷത്തോളം പ്രതിഫലം ലഭിക്കുന്ന അതിമഹത്തായ സ്വലാത്താണ് സ്വലാത്തുൽ ഫാത്തിഹ. മുഅ്മിനീങ്ങളെ ചൊല്ലിക്കോളൂ ഒരു 11 തവണ. അല്ലാഹുവേ സ്വലാത്തുൽ ഫാത്തിഹ ചൊല്ലുന്ന മുഴുവൻ ആളുകളുടെയും എല്ലാ വിഷമങ്ങളും പ്രയാസങ്ങളും ദുഃഖങ്ങളും സങ്കടങ്ങളും പ്രതിസന്ധികളും എല്ലാവിധ ആഫത്തുകളും മുസീബത്തുകൾ ഇടങ്ങേറുകൾ പൈശാചികമായ ശർറുകൾ കണ്ണേറ് നാവെന്ന തൊട്ടൊക്കെ നീ കാവല് നൽകണേ അല്ലാഹ്. ജീവിതത്തിന്റെ ഉടനീളം റബ്ബേ നീ ഖൈർ ബറക്കത്ത് നീ നൽകണേ റഹ്മാനേ. آمين برحمتك يا أرحم الراحمين. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق وناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق وناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق وناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق وناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق وناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق وناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق وناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق
والخاتم لما سبق وناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق وناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق وناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق وناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم. അല്ലാഹുവേ, ഞങ്ങൾ ചൊല്ലിയ സലാത്തുൽ ഫാത്തിഹ് റബ്ബേ നീ ഖബൂലാക്കണേ റഹ്മാനേ, നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. സ്വലാത്തുൽ ഫാത്തിഹിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹുവേ പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ സഹോദരിമാരുടെ മനസ്സറിയുന്ന രാജാതിരാജനായ ഖാലിഖായ റാസിഖായ അല്ലാഹ്, നമ്മുടെ മനസ്സിലുള്ള എല്ലാ ഹലാലായ മുറാദുകളും റബ്ബേ നീ നിറവേറ്റി കൊടുക്കണേ നാഥാ. അല്ലാഹുവേ, എല്ലാ മുറാദുകളും നീ നിറവേറ്റി കൊടുക്കണേ അല്ലാഹ്. എല്ലാ വിഷമങ്ങളും പ്രയാസങ്ങളും ദുഃഖങ്ങളും സങ്കടങ്ങളും പ്രതിസന്ധികളും എല്ലാം നീക്കി റാഹത്തും സന്തോഷവും മനസ്സമാധാനവും നൽകണേ അല്ലാഹ്. സ്വലാത്തുൽ ഫാത്തിഹിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് സർവ്വ ടെൻഷനുകളും നീ മാറ്റി കൊടുക്കണേ റഹ്മാനേ. സ്വലാത്തുൽ ഫാത്തിഹ അല്ലാഹുവേ, ഇവിടൊക്കെ ജീവിതത്തിൽ ഞങ്ങളുടെ ജീവിതത്തിൽ സമാധാനം നൽകണേ അല്ലാഹ്. ആമീൻ റഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. ഒരു 11 തവണ സ്വലാത്തുൽ ഹുളൂർ. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، خذ بيدي قلت حيلتي أدركني. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، خذ بيدي قلت حيلتي أدركني. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، خذ بيدي قلت حيلتي أدركني. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، خذ بيدي قلت حيلتي أدركني. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، خذ بيدي قلت حيلتي أدركني. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، خذ بيدي قلت حيلتي أدركني. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، خذ بيدي قلت حيلتي أدركني. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، خذ بيدي قلت حيلتي أدركني. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، خذ بيدي قلت حيلتي أدركني. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، خذ بيدي
قلت حيلتي أدركني الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله خذ بيدي قلت حيلتي أدركني അല്ലാഹുവേ സ്വലാത്തുൽ ഹുദൂറിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് അവിടുത്തെ തിരുനോട്ടം ഞങ്ങളുടെ ഹൃദയങ്ങളിൽ നീ നൽകണേ അല്ലാഹ് അവിടുത്തെ തിരുനോട്ടം ഞങ്ങളുടെ മജ്ലിസുകളിൽ നീ നൽകണേ നാഥാ അല്ലാഹുവേ ഹബീബായ തങ്ങളുടെ തിരുനോട്ടമുള്ള അവിടുത്തെ ഇഷ്ക് ലഭിക്കുന്ന വിഭാഗത്തിൽ ഞങ്ങളെ നീ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാഹ് ഹബീബായ തങ്ങളെ സ്നേഹിക്കുന്ന അവിടുത്തെ ആശിഖീങ്ങളുടെ മുഹിബ്ബീങ്ങളുടെ കൂട്ടത്തിൽ അല്ലാഹ് ഞങ്ങളൊക്കെ നീ ഉൾപ്പെടുത്തണേ നാഥാ ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ പാപമോചനങ്ങളുടെ നേതാവെന്നറിയപ്പെടുന്ന സ്വലാദിഖ്റാണ് സയ്യിദുൽ ഇസ്തിഗ്ഫാർ എല്ലാവരും മനസ്സറിഞ്ഞ് ആത്മാർത്ഥതയോടെ ഇഖ്ലാസോടെ മനസ്സാന്നിധ്യത്തോടെ ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാവരും ചൊല്ലിക്കോളൂ ഒരു 3 തവണ പാപമോചനങ്ങളുടെ നേതാവെന്നറിയപ്പെടുന്ന സയ്യിദുൽ ഇസ്തിഗ്ഫാർ രാവിലെയും വൈകുന്നേരവും നല്ല ഇഖ്ലാസോടെ മനസ്സാന്നിധ്യത്തോടെ മനസ്സറിഞ്ഞ് ഹൃദയം അറിഞ്ഞ് ചൊല്ലുന്നവർക്ക് മരണം ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാവരും ചൊല്ലിക്കോളൂ ഒരു 3 തവണ ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം اللهم أنت ربي لا إله إلا أنت خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت أعوذ بك من شر ما صنعت أبوء لك بنعمتك علي وأبوء بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت اللهم أنت ربي لا إله إلا أنت خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت أعوذ بك من شر ما صنعت أبوء لك بنعمتك علي وأبوء بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت الله നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനേ അല്ലാഹുവേ നീ ഖബൂൽ ചെയ്യണേ റഹ്മാനേ ഇൻഷാ അല്ലാഹ് ജീവിതത്തിൽ ഒരുപാട് പ്രയാസങ്ങളിലൂടെ കടന്നു പോകുന്നവരല്ലേ നാം പ്രയാസങ്ങൾ മാറിക്കിട്ടാൻ ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങൾ ചൊല്ലിയിരുന്ന ദുആ ആണ് ദുആഉൽ കർബ് പ്രയാസങ്ങൾ നീങ്ങി കിട്ടാൻ വിഷമഘട്ടങ്ങളിൽ സമാധാനം കിട്ടാൻ എല്ലാവരും 3 തവണ ചൊല്ലിക്കോളൂ ദുആഉൽ കർബ് അല്ലാഹുവേ ദുആഉൽ കർബ് ആരെല്ലാം ചൊല്ലുന്നവരുണ്ടോ അവരുടെ ജീവിതത്തിലുള്ള എല്ലാ പ്രയാസങ്ങളും പ്രതിസന്ധികളും വിഷമങ്ങളും എല്ലാം നീക്കി റാഹത്തും സന്തോഷവും സമാധാനവും നൽകണേ അല്ലാഹ് എല്ലാ പ്രതിസന്ധികളും നീ നീക്കി കൊടുക്കണേ റഹ്മാനേ ജീവിതത്തിൽ വലിയ സന്തോഷം നൽകണേ അല്ലാഹ് വലിയ ഉയർച്ച നൽകണേ റഹ്മാനേ ജീവിതത്തിന്റെ ഉടനീളം എല്ലാവിധ ഖൈറാത്തുകളും റബ്ബേ നീ നൽകണേ അല്ലാഹ് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹുൽ അളീമുൽ
الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم الله സ്വീകരിക്കണേ അല്ലാഹുവേ നീ കബൂലാക്കണേ റഹ്മാനേ ഈ പ്രഭാതത്തിൽ ഞങ്ങൾ ചൊല്ലുന്നതെല്ലാം നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനേ അല്ലാഹുവേ നീ എല്ലാ തെറ്റുകളും അക്ഷരപ്പിഴവുകളും അദബുകേടുകളും എല്ലാം നീ വിട്ടുപുറത്ത് മാഫാക്കി റബ്ബേ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ് ഇൻഷാ അല്ലാഹ് ഭൂമിയിൽ നിന്ന് ഉയരുന്നതും ആകാശലോകങ്ങളിൽ നിന്ന് ഇറങ്ങി വരുന്നതുമായ എല്ലാവിധ ആഫത്തുകളും മുസീബത്തുകളും പൈശാചികമായ ഷർറുകളും എല്ലാ കെട്ടിക്കുടുക്കുകളും തടസ്സങ്ങളൊക്കെ നീങ്ങാൻ എല്ലാ ദിവസവും നാരിയത്തു സ്വലാത്ത് 11 തവണ പതിവാക്കുന്നവർക്ക് ഒരു ആഫത്തുകളും വരില്ല, ഒരു മുസീബത്തുകളും ഏൽക്കില്ല, ഒരു പൈശാചികമായ ഷർറുകളും അവന് തൊട്ടുണ്ടാവുകയില്ല. ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാവരും ചൊല്ലിക്കോളൂ ഒരു 11 തവണ ഇൻഷാ അല്ലാഹ്. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك.
اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل على سيدنا محمد. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. അല്ലാഹുവേ, ഞങ്ങൾ ചൊല്ലിയ 11 നാരിയത്ത് സ്വലാത്ത് റബ്ബേ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, സ്വലാത്തുൻ നാരിയുടെ ബർക്കത്ത് കൊണ്ട് എല്ലാവിധ ആഫത്തുകളും മുസീബത്തുകൾ പൈശാചികമായ ഷർറുകൾ മറ്റുള്ളവരുടെ ഉപദ്രവങ്ങളിൽ നിന്ന് അസൂയാലുക്കളുടെ അസൂയകളിൽ നിന്ന് എല്ലാവിധ ശൈതാനികമായ ഷർറുകളിൽ നിന്ന് അസൂയാലുക്കളുടെ അസൂയകളിൽ നിന്ന് ചതിയന്മാരുടെ ചതികളിൽ നിന്ന് എല്ലാ കെണിവലകളിൽ നിന്നും റബ്ബേ ഞങ്ങളെ നീ കാക്കണേ അല്ലാഹ്. ഒരു കെണിവലകളിലും നീ പെടുത്തല്ല റഹ്മാനെ, ഒരു ചതിയിലും നീ പെടുത്തല്ല അല്ലാഹ്. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് സ്വലാത്തു താജ് ഒരു തവണ. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. അല്ലാഹു, ഒരുപാട് രോഗികളുണ്ട്. തൊണ്ടവേദന കൊണ്ട് പറഞ്ഞവരുണ്ട്, മറ്റ് ശാരീരികമായ അസ്വസ്ഥതകൾ കൊണ്ട് പറഞ്ഞവരുണ്ട്.
ശരീരമാസകലം വേദന കൊണ്ട് പറഞ്ഞവരുണ്ട്. അല്ലാഹുവേ, അത് കാറുകൊണ്ട് ബറക്കത്ത് കൊണ്ട് എല്ലാം നീ പരിപൂർണമായ ആജിലായ ശിഫാ നീ നൽകണേ റഹ്മാനെ. പരിപൂർണമായ ആജിലായ ശിഫാ നീ നൽകണേ അല്ലാഹ്. ആരോഗ്യ ആഫിയത്ത് നൽകണേ അല്ലാഹ്. ഇസ്സത്ത് റബ്ബേ നീ നൽകണേ റഹ്മാനെ. എല്ലാവിധ രോഗങ്ങൾ നീ മാറ്റിക്കൊടുക്കണേ റഹ്മാനെ. സന്തോഷം നൽകണേ റഹ്മാനെ. ടെൻഷനുകൾ നീ മാറ്റിക്കൊടുക്കണേ അല്ലാഹ്. അമീന ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് സ്വലാത്തു താജുർ തവണ ചൊല്ലിക്കോളും. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. اللهم صل على سيدنا محمد صاحب التاج والمعراج والبراق والعلم دافع البلاء والوباء والكهد والمرض والألم. اسمه مكتوب مرفوع مشفوع منقوص في اللوح والقلم. سيد العرب والعجم. جسمه مقدس معطرا مطهرا منور في البيت والحرم. شمس الضحى بدر الدجى صدر العلا نور الهدى كهف الورى مصباح الظلم. شمس جميل الشيم شفيع الأمم صاحب الجود والكرم. والله عاصمه وجبريل خادمه والبراق مركبه والمعراج سفره وسدرة المنتهى مقامه وقاب قوسين مطلوبه والمطلوب مقصوده والمقصود موجوده. سيد المرسلين خاتم النبيين شفيع المذنبين أنيس الغاربين رحمة للعالمين راحة العاشقين مراد المشتاقين. شمس العارفين سراج السالكين مصباح المقربين محب الفقراء والغرباء والمساكين. سيد الثقلين نبي الحرمين إمام القبلتين وسيلتنا في الدارين صاحب قاب قوسين محبوب رب المشرقين والمغربين. جد الحسن والحسين مولانا ومولى الثقلين. أبي القاسم محمد بن عبد الله نور من نور الله. يا أيها المشتاقون بنور جماله صلوا عليه وعلى آله وصحبه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك عليه. أسماء الحسنى تولى. بسم الله الرحمن الرحيم. هو الله الذي لا إله إلا هو. يا الله يا الله يا رحمن يا الله يا رحيم يا الله يا ملك يا الله يا قدوس يا الله يا سلام يا الله يا مؤمن يا الله يا مهيمن يا الله يا عزيز يا الله يا جبار يا الله يا متكبر يا الله يا خالق يا الله يا بارئ يا الله يا مصور يا الله يا غفار يا الله يا قهار يا الله يا وهاب يا الله يا رزاق يا الله يا فتاح يا الله يا علي يا عليم يا الله يا قابل يا الله يا
باسط يا الله يا حافظ يا الله يا رافع يا الله يا معز يا الله يا مذل يا الله يا سميع يا الله يا بصير يا الله يا حكم يا الله يا عدل يا الله يا لطيف يا الله يا خبير يا الله يا حليم يا الله يا عليم يا الله يا غفور يا الله يا شكور يا الله يا علي يا الله يا كبير يا الله يا حفيظ يا الله يا مقيت يا الله يا حسيب يا الله يا جليل يا الله يا كريم يا الله يا رقيب يا الله يا مجيب يا الله يا واسع يا الله يا حكيم يا الله يا ودود يا الله يا مجيد يا الله يا باعث يا الله يا شهيد يا الله يا حق يا الله يا وكيل يا الله يا قوي يا الله يا متين يا الله يا ولي يا الله يا حميد يا الله يا محصي يا الله يا مبدئ يا الله يا معيد يا الله يا محيي يا الله يا مميت يا الله يا حي يا الله يا قيوم يا الله يا قيوم يا الله يا واجد يا الله يا ماجد يا الله يا واحد يا الله يا أحد يا الله يا صمد يا الله يا قادر يا الله يا مقتدر يا الله يا مقدم يا الله يا مؤخر يا الله يا أول يا الله يا آخر يا الله يا ظاهر يا الله يا باطن يا الله يا والي يا الله يا متعالي يا الله يا متعالي يا الله يا بر يا الله يا تواب يا الله يا منتقم يا الله يا عفو يا الله يا رؤوف يا الله يا مالك الملك يا الله يا ذا الجلال والإكرام يا الله يا مقسط يا الله يا جامع يا الله يا غني يا الله يا مغني يا الله يا مانع يا الله يا ضار يا الله يا ضار يا الله يا نافع يا الله يا نور يا الله يا هادي يا الله يا بديع يا الله يا باقي يا الله يا وارث يا الله يا رشيد يا الله يا صبور يا الله الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد ليس كمثله شيء وهو السميع البصير. അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്.
അല്ലാഹുവേ അസ്മാഉൽ ഹുസ്നയുടെ ബർക്കത്ത് കൊണ്ട് ഈ പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ സഹോദര സഹോദരിമാർ അല്ലാഹുവേ അവരുടെ എല്ലാ വേദനകളും നീ മാറ്റിക്കൊടുക്കണേ അല്ലാഹ്. ശാരീരികമായ വേദനകൾ നീ മാറ്റിക്കൊടുക്കണേ അല്ലാഹ്. മാനസികമായ പ്രശ്നങ്ങൾ നീ പരിഹാരം നൽകണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ എല്ലാ രോഗങ്ങളും നീ ശിഫ നൽകണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ മുറാദുകളൊക്കെ നീ ഹസിലാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ എല്ലാ കാര്യങ്ങളും നീ എളുപ്പത്തിലാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ. പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ ആളുകളുടെയും പ്രശ്നങ്ങൾ നീ പരിഹരിച്ചു കൊടുക്കണേ അല്ലാഹ്. അസ്മാഉൽ ഹുസ്നയുടെ ബർക്കത്ത് കൊണ്ട് എല്ലാവിധ ഖൈറാത്തുകളും നീ നൽകണേ റഹ്മാനെ. آمين برحمتك يا أرحم الراحمين. أستغفر الله العظيم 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 أستغفر الله العظيم. يا الله يا رحمن يا رحيم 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 يا الله يا الله يا رحمن يا رحيم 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 يا الله يا رحمن يا رحيم
യാ അല്ലാഹു യാ റഹ്മാനു യാ റഹീം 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 യാ ഹയ്യു യാ ഖയ്യൂം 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 അല്ലാഹ് നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ് നീ ഖബൂലാക്കണേ അല്ലാഹ് അദ്കാറുടെ ബർക്കത്ത് കൊണ്ട് പങ്കെടുക്കുന്ന ഒരാളെയും റബ്ബേ നീ വെറുതെയാക്കല്ലേ റഹ്മാനേ അവരുടെ ജോലിയിലെ ഇൽമിലെ കുടുംബജീവിതത്തിലെ സമയങ്ങളിലെ സമ്പത്തിലെ സൗഹൃദ ബന്ധങ്ങളിലെ സർവ്വതിൽ റബ്ബേ നീ ഖൈർ ബർക്കത്ത് നീ ഏറ്റി കൊടുക്കണേ അല്ലാഹ് ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ സൂറത്തുൽ ഇഖ്ലാസ് ഒരു 11-10 തവണ എല്ലാവരും ചൊല്ലിക്കോളും بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد الله സ്വീകരിക്കണേ അല്ലാഹ് സ്വർഗ്ഗത്തിലെ വീട് സ്വർഗ്ഗത്തിലെ കൊട്ടാരം റബ്ബേ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാഹ്
آمين برحمتك يا أرحم الراحمين. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. അല്ലാഹുവേ, തുബ്ബ് സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് ദുആ കൊണ്ട് വസിയ്യത്ത് ചെയ്ത രോഗികളല്ലാ നീ ശിഫ നൽകണേ റഹ്മാനേ. നീ പൂർണ്ണ ആരോഗ്യം നൽകണേ അല്ലാ. ആരൊക്കെ മെസ്സേജ് അയച്ചവരുണ്ടോ ഇവിടൊക്കെ മുറാദുകൾ അവരുടെയൊക്കെ രോഗങ്ങൾ നീ മാറ്റിക്കൊടുക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ലൈവിൽ പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ ആളുകളുടെയും ഈ എല്ലാ രോഗങ്ങളും അല്ലാഹു സ്വലാത്ത് തുബ്ബിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് പരിപൂർണമായ ശിഫാ നൽകണേ അല്ലാഹ്. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك عليه. അല്ലാഹു നമ്മളെ ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ആമീൻ. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. രാജാവ് ചൊല്ലുന്ന اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. അല്ലാഹുവേ, നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് ഇരു ലോക വിജയികളുടെ കൂട്ടത്തിൽ ഞങ്ങളൊക്കെ നീ ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് ജീവിതത്തിന്റെ ഉടനീള ഹൈറ് ബർക്കത്ത് നീ നൽകണേ റഹ്മാനെ. സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് എല്ലാ പാവങ്ങളും നീ പുറത്തു തരണേ അല്ലാഹ്. മുറാദുകളൊക്കെ നീ ഹസിലാക്കി തരണേ അല്ലാഹ്. ശാരീരിക മാനസികമായ വിഷമങ്ങളൊക്കെ നീ നീക്കി തരണേ റഹ്മാനെ. എല്ലാവിധ ആഫത്തുകൾ മുസീബത്തുകൾ അടങ്ങേറുകൾ പൈശാചികമായ ശത്രുക്കളെ തൊട്ടൊക്കെ നീ കാവല് നൽകണേ അല്ലാഹ്. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين برحمتك يا أرحم الراحمين. إن شاء الله ഇതിലേക്ക് ഇവിടെ അവസാനിപ്പിക്കട്ടെ. ഡ്യൂട്ടി ഉണ്ട്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു ഇത്രയും സമയം ഇരുന്നത് ചൊല്ലിയതൊക്കെ കബൂലാക്കട്ടെ. രാവിലത്തെ ദിക്റൊക്കെ ഫുള്ള് ചൊല്ലിയിരിക്കണമെന്ന് വിശ്വസിക്കുന്നു. ഇനി ചൊല്ലാൻ ബാക്കി എന്തെങ്കിലുണ്ടോ? ഇല്ല എന്നാണ് എൻ്റെ ഓർമ്മ. ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാവരും സുബ്ഹാനക്കല്ലാഹുമ്മ
وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك. السلام عليكم ورحمة الله وبركاته.